التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعتی اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد، یا قیم آل محمد ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ صل علیٰ محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ کوشش کرو بآواز بلند نہ چاؤ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے ہر بندہ ٻولے حیدری۔ علی علی مشکل کشا علی، مومن اور منافق دی پہچان علی۔ حسینیت، سب ٻولو حسینیت، بلند آواز نال ٻولو حسینیت، زندہ باد۔ یزیدیت مردہ باد۔ اہل بیت دے دشمناں تے لعنت۔ مولا علی علیہ السلام دے ہر دور دے ہر دشمن تے لعنت۔ جیڑھا ڄاݨ کے سوچ سمجھ کے لعنت نہ کرے، اوندے تے وی لعنت۔ جان خان آلیو، صلوات ہکا پڑھو، رل کے پڑھو، میں سئیاں دی نوکری شروع کراں۔ اللہم صل علیٰ محمد۔ ہک صلوات ایسی پڑھو، جیڑھے ٻاہر کھڑن، گھراں چ ٻیٹھن، انہاں کوں پتہ لڳے ذکر جاری ہے۔ اللہم صل۔ 12ویں آقا دی آمد و سلامتی واسطے کوشش کرو، بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علیٰ محمد۔ دعا گو ہاں مالک اللہ تہاݙے اس پر مقدس مقام تے ٹرایا منظور و مقبول فرماوے۔ بانیان دی محنت، خرچ اخراجات، لنگر نیاز مالک اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ جیڑھے جیڑھے بندے اس عظیم عزاداری اچ، عظیم مشن اچ حصہ پیر لیندن، مالک توفیقات اچ اضافہ فرماوے۔ بھاویں کہیں 1 روپیہ نیاز ادا کیتی ہے، مالک اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ جو مومن بیمار ہن، میں دعا گو ہاں، پاک ذکر دا صدقہ مالک سوہݨی صحت عطا فرماوے۔ فرداً فرداً میں کہیں دا ناں چاواں، کریم اللہ توں دلاں دے راز بہتر ڄاݨدا ہیں۔ دعائیں ذمے ڈھیر ہوندیاں تے میں ساراں واسطے دعا منگداں۔ پاک ذکر دا صدقہ جو مومن تکلیف نال ہن، مالک بے عیب صحت عطا فرماوے۔ نوجواناں کوں مالک اچھا روزگار مہیا فرماوے۔ مقام مقدسہ دی مالک حفاظت فرماوے۔ بالخصوص بی بی the روضے دی مالک حفاظت فرماوے۔ اہم دعا پیا منگداں، کوشش کرے آمین آکھائے۔ جتنیاں اکھیں کربلا و شام واسطے سکدیاں، مالک اسے سال 14 دا زوار بݨاوے۔ ہمیشہ سادات دے ویڑھے وسن۔ حجت خدا 12ویں شہنشاہ دا مالک ہݨے ظہور فرماوے۔ اور ساکوں مولا دے متھے لڳݨ دے، سارے آکھو، قابل بݨاوے۔ پہلے ݙینہہ توں میں گزارش کیتی ہے، کوئی ذاکر بݨ کے نہیں، فقط بانی ہوݨ دی حیثیت نال ڈیوٹی ہوندی ہے۔ اڄ میݙا دل ہے، میں فقط تہاکوں مصائب سݨاواں۔ نت قصیدے سݨدے ہو، نت فضائل سݨدے ہو۔ ہاں، بسم اللہ کرو، مالک سلامت رکھے۔ تے قصیدہ کیونکہ پڑھݨا کوئی نہیں، گزارش ہے بانیان دی طرفوں نیاز دی، او جلدی جلدی جمع چا کرو تے میں بعد اچ مصائب پڑھساں۔ پردے داراں چ اپیل ہے جو نیاز کٹھی کر کے ٻاہر بھیڄ ݙیسن۔ تے کوشش کرو سارے حصہ رلو، قطرے قطرے نال سمندر بݨدے تے تہاݙے تعاون نال ہی سارے کم تھیندن۔ تے انجمن دی طرفوں اے گلہ ہی ہے بھئی، عزاداراں کوں اللہ ݙتا ہی ہے تے وت او بندے اونویں جیویں حق بݨدے اونویں تعاون کریندے نہیں۔ تے ݙیکھو ݙکھاں تکلیفاں تے وی لڳ ویندن۔ اتھوں اللہ امان ݙیوے۔ کوشش کیتی کرو، رزق او منگا کرو جیڑھا اللہ اور اہل بیت دے ناں تے لڳے۔ تے میݙیاں ماواں بھیݨیں کوں اپیل ہے جو نیاز کٹھی کر کے ٻاہر بھیڄ ݙیسن۔ کسے تے کوئی احسان نہیں، نہ کوئی قرض ہے، حد دا ݙتا کمیں آوݨے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ تہاݙے جوان جوانیاں ماݨن حسین دین اکبر دا صدقہ۔ حاجی اکرم خان کوں مالک مکمل صحت ݙیوے، بھائی پرویز کوں۔ اجازت ہے قبلہ میں ذکر شروع کراں؟ ثبوت ݙیو، صلوات پڑھو سارے۔ اللہم صل علی۔ آؤ۔ المشرقين والمغربين، دخل والحسين، أبي القاسم محمد. وکیل حسین۔ میں کیا کہا؟ وکیل حسین۔ تے بی بی عالیہ دا جݙاں ٹر کوفے دو پیا، ٻہوں دیر عباس بݨے، رخسار چمیندا۔ ٻہوں دیر عباس بݨے، رخسار چمیندا۔ ہر بندہ تاں ڳل سمجھ نہیں سڳدا، تے ہر بندہ اتھاں رو نہیں سڳدا۔ روندا او ہے جیندیاں اکھیں دے سامݨے میری مظلوم سیݨ دا رومال آندا ہے۔ تساں میݙو ݙیکھو، اے سپیکر کوئی نہ، عزاداری ہئی۔ سݨݨ والے گھٹ ہوندے ہن، مظلوم دا ذکر ہئی۔ اساں ہائیں ذکر ہوسی، اساں نہ ہوسوں ذکر ہوسی۔ جی نا بابا۔ وکیل حسین، بی بی نثار کریندا رہیے۔ کیوں بندے ہو؟ حکم کیتا کرو، ماتمی عزادار دی بڑی شان ہے۔ ہݨ ہر بندے تئیں آواز ویسی، مینوں ݙکھائے نیاز مولا۔ وکیل حسین تے عالیہ دا جݙاں ٹر کوفے دو پیا، ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا رہیا۔ جیویں بزرگ پڑھ ڳئے، میں وی ہݨ اونویں پڑھݨا چاہنداں، زندگی دا کوئی پتہ نہیں۔ او فرمیندے ہوندے ہن، جݙاں اکھیاں توں تھی اوجھل ڳیا بھیݨ دے خیمے۔ اے منظوری والے ویݨ ہی جیڑھے میں کھڑا کراں۔ غلام جوانی میں۔ بسم اللہ۔ او ڳل لا کے بھیݨ اللہ رازݨ کوں پیو فضل دا رو۔ اللہ۔ سارے رلو نا، حسین دے وکیل دی غربت کھڑا پڑھداں۔ جوانی ماݨو۔ بسم اللہ۔ او جݙاں اکھیاں توں تھی اوجھل ڳیا بھیݨ دے خیمے۔ منظور بھرا، اتھائیں لہجہ چینج کر کے، پرویز بھرا، ویݨ سݨاواں، لہجہ چینج کر کے پڑھاں ویݨ جوانو۔ میں پیا آہداں ݙو مقتولاں دے بعد مرݨ دے نہیں ہویا یقین۔ ماتم کرو جیڑھے جوان ٻیٹھے ہو۔ جی بابا۔ ہک مسلم پتر عقیل دا ہے، ݙوجھا زہرا دا فرزند۔ روݨ ݙے بابا، روݨ ݙے، جی بابا۔ جی بابا، سارے رلو نا یار، ساراں دا سانجھا نقصان۔ جی میں لکھ واری آکھاں دا پیاں، ݙو مقتولاں دے بعد مرݨ دے نہیں ہویا یقین۔ ہر بندے سمجھا نہیں ہے ویݨ۔ جی بابا۔ ہک مسلم پتر عقیل دا ہے، ݙوجھا زہرا دا۔ زید بھرا، اڳلی سطر اوکھی ہے میݙا ویر، ہݨ اڳلی سطر ملنگ سمجھائے۔ ہک دیاں دھیاں ہے وہ پچھدیاں رہیاں، اتھوں کوفہ کیتے۔ سمجھائے، سمجھائے نیاز حسین۔ او ݙوجھے دیاں دھیاں او لاش تے آئیاں، ہتھ رسیاں وچ پابند۔ حسین دی اماں تہاݙے تے راضی ہووے۔ دعا کر سڳداں، جیڑھے غریباں دے غم وچ روندے ہو، انشاءاللہ دنیاوی غماں توں محفوظ رہو۔ اساں تساں مسلسل رو وی نہیں سڳدے، مسلسل رنئیں تاں چوتھا امام، جیڑھا ہک ݙو سال نہیں، قبلہ 40 سال پھپھیاں دے برقعے کوں رنے۔ رووݨ دے لفظ ہوندن، کوئی پتھر نہیں ہوندے جو مارے ونڄن۔ مصائب دے جملے ہوندن، غربت دے لفظ ہوندن۔ میں صدقے تھیواں۔ جتھوں کل بات ختم کیتی، اتھوں شروع کریساں۔ او میں صدقے تھیواں، بھیݨ دی صلاح نال چھوڑ ݙتس نانے دا شہر۔ کل اتھائیں مکایا ہئی نا۔ مکہ کوں امن دی جھا سمجھ کے حسین مکے دیرے لائن۔ جݙاں مکے پہنچے نا، سݙ مارنے، مسلم ویر، جی سردار۔ مسلم، کوفے آلاں دے ہزاراں دی تعداد وچ خط پئے آندن۔ او بار بار لکھدن، آپ آؤ یا کوئی اپݨا جانشین بݨا کے کوفے بھیجو، میݙا سوہݨا ویر، میݙی طرفوں توں کوفے دا گورنر بݨ کے کوفے لڳا ونڄ۔ ملنگ حق تاں بݨدا نا، گورنری دا نام آیا، خوش تھی ڳیا؟ نہیں، رو پئے۔ قدماں تے ہتھ لا کے آہدے، مولا ننھی کھیڑ۔ میݙے امام سمجھے میݙا بھرا ایویں نہیں ویندا۔ سید آہدے، میݙا سوہݨا ویر، جیڑھے مشن کوں اساں ٹرے ودے ہیں نا، انہاں چوں اساں ہاشمیاں چوں پہلا شہید توں ہیں، امتیاں چوں پہلا شہید ہانی۔ کوئی سمجھ آندی پئی میرے لفظ؟ جݙاں اے ڳالھ سݨیس، او جوانیاں ماݨے، وت کھڑ نہیں سڳا۔ امام دے قدماں تے ہتھ لا کے آہدے، مولا اے ڳالھ اے تاں وت میکوں اجازت ݙیو، میں کلھا نہیں، میں جوڑی کوں وی نال ݙینداں۔ او میں صدقے تھیواں، بھیݨیں دے پردے قربان کراں۔ میݙے مولا فرمیندن، بے شک گھن ونڄ، گھن بے شک ونڄ، اگر انہاں دی ماء اجازت ݙیوے تاں۔ میݙے مولا فرمیندن، اگر انہاں دی ماء اجازت نہ ݙیوے تاں وت نال نہیں نیوݨا۔ کیوں؟ میݙے مشن اچ گنجائش دی ضرورت نہیں۔ امام دا سلام کر کے ٹرن، اپݨے خیمہ چ آئن، دنیا کوں تہذیب سکھاوݨ والا خاندان۔ میݙی سیݨ نے بھائی جان وارث کوں نعلین توں سنڄاتا ہے۔ وارث دے استقبال واسطے اٹھی، ݙٹھس اکھیں نہیں، کوئی ساوݨ دے بدل جاری ہن۔ بی بی آہدی، سردار کݙاں نہ روویں، کیوں پیا روندیں؟ جناب مسلم دیاں اکھیں وس پئین تے فرمیندن، کیا ݙساواں، کوفے وینداں دھی علی دی، اڄ امر مرشد کنوں ملن۔ محمد ابراہیم کوں رخصت ݙیوو، ݙوہیں نال میݙے پئے ڄلن۔ سید آہدے، کھیر دا حق بخشو چا ݙوہاں پتراں کوں، ݙیکھاں ولن یا نہ ولن۔ جیڑھے ٻچڑے بچ ڳئن، انہاں دا منہ چم کے آکھیں، بابا پیا آہدا وے، رکھائے دید حسین دے قدماں تے۔ جیڑھے ݙینہہ ݙکھاں دے، او میں صدقے تھیواں۔ میݙی ہر چہرے تے نگاہ، جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، تعارف کرائی ونڄاں، میݙی سیݨ دے کتنے ٻچڑے ہن؟ ٻولو، ٻولو، کتنے پتر ہن میݙی سیݨ دے؟ بسم اللہ کراں، عزاداراں اشارے نال آکھے جو چھیں ٻچڑے ہن عباس دی بھیݨ۔ اللہ دے دین تے قبلہ کیویں قربان تھین۔ ݙو بابے دے رلے ڳئے، دریا دی مݨ تے کھس ڳئے۔ جنہاں دی شہادت میں کل پڑھݨی ہے، جنہاں دے جنازے کل آوݨن، تشریف گھن آسو، او میں صدقے تھیواں۔ ݙو کربلا مامے دے رلے شہید تھین۔ اگر سمجھ نہ آئی ہووی تاں انج تعارف کراواں، ݙو شام غریباں ماء دے ہتھوں چھٹن، جنہاں کوں ڳلیندیں ڳلیندیں میݙی سیݨ تہاݙے نزدیک لاہور آ دفن ہوئی۔ مرحبا، مرحبا، مرحبا جی بابا جی، نوکر ہاں سئیں، نوکر ہاں میݙا ویر ہݨ۔ تہاݙیاں حیاتیاں ہوون، جنہاں کوں ڳلیندے ڳلیندے میݙی سیݨ تہاݙے نزدیک مہمان آ تھئی۔ میݙی سیݨ نے ݙو ٻچڑاں کوں نال لایا، انہاں پتراں کوں نال لایا، جیڑھی جوڑی ڈھیر پیاری ہے۔ اے میرا ویر، میرے دادے دے جملے ہن، بابے فضل حسین شاہ دے، او فرمیندے ہوندے ہن، ٻچڑاں دا ہتھ پکڑ کے علیحدہ خیمہ چ گھن ڳئی تے آب زمزم دے پاݨی نال ݙوہاں ٻچڑاں کوں غسل کرایا۔ سمجھ نہ آئی تاں انج چا ݙساواں، جتنا ماء سر تے پاݨی پیندی ہے، اتنا اکھاں چوں لڑھ ویندے۔ ٻچڑاں دیاں چوٹیاں دھوا کے، نویاں پوشاکاں پوا کے، جوانیاں ماݨے کنگھیاں ݙیوا کے، وارث دے کول گھن آئی ہے تے رو کے فرمیندی ہے، امان میݙی تے حوالے رب دے۔ شالا خیر دے نال ونڄائے۔ بی بی آہدی ہے، اتے مرضی انہاں ٻالاں دے، تساں منزل پندھ کروائے۔ بی بی آہدی ہے، سماوݨ ٻلہاوݨ دی پارت ہوونے، میلے کپڑے آپ دھوائے۔ پیوں ابراہیم دا یاد رکھیں، میکوں عید تے پتر ملائے۔ سارے رلو یار، کیوں شرما کے روندے ہو؟ زندگی دا کوئی پتہ ہے؟ ہو سڳدا متاں کہیں دی آخری مکاݨ ہووے۔ بی بی آہدی ہے، سردار منت لاویں، میکوں عید تے ٻچڑے ضرور ملاویں۔ کہیں ماء دا پتر سفر ہووے، اوکوں تانگھ ہوندی ہے، دعا منگدی ہے، میݙا ٻچڑا شالا عید تے گھر ول آوے۔ جناب مسلم ݙوہاں پتراں کوں نال لایا۔ جناب مختیار دے گھر آ کے کوفے چ قیام کیتا، کیونکہ میݙے مرشد حسین دا حکم ہے بھئی جݙیں کوفے دے وچ پتراں کوں نال لا کے ونڄیں تاں کوفے دے وچ کسے معتبر شخص کول قیام کریں۔ تاں جناب مختیار دے گھر آ ڳئے۔ جݙاں کوفے دے لوگاں کوں پتہ لڳا جو حسین دا وکیل مختیار دے گھر آ ڳئے، تاں ہزاراں دی تعداد وچ لوگ کٹھے تھئے۔ جݙاں زیادہ لوگ جمع تھئن، او جناب مسلم نے اکبر دے بابے دے ہتھاں دا لکھا ہویا خط کوفے دے لوگاں کوں سݨایا۔ ایݙا اثر ہا نا حسین دے خط وچ۔ بابے ہوݨاں پڑھدے ہن، سینکڑاں تے ہزاراں دی تعداد وچ لوگاں نے جناب مسلم دے ہتھ تے حسین دی بیعت کیتی۔ بڑا خوش تھیا حسین دا وکیل۔ کوفے دی مسجد وچ بھائی جان نماز پڑھاوے ہا تے نمازیاں دے کھڑݨ دی جگہ نہیں ہوندی۔ اے لفظ میں ایں واسطے ٹھہر ٹھہر کھڑ پڑھداں تاکہ تہاکوں اڳوں ویݨاں دی سمجھ آوے۔ بسم اللہ کرو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ہاں، ٻچیاں کوں پتہ لڳے نا۔ سوہݨی ڳالھ کیتی ہے ملنگ بھئی نا، ٻچیاں کوں سمجھ آوے۔ اتھاں آوݨ دا کوئی مقصد ہے۔ میݙی توڑ تئیں ہر بندے دے چہرے تے نگاہ ہے، جتنے بندے ویݨ کر کے رووݨ دے عادی ہو۔ ہک ݙیہاڑے کوفے دی مسجد اچوں نماز پڑھا کے اپݨے حجرے اچ آئن، ایویں دل اچ سوچیس جو اکبر دے بابے دو میں خط لکھاں۔ قلم اٹھائیس، خط لکھیس، سردار دھیاں تے بھیݨیں کوں جنگلاں چ نہ رول، سدھا بابے دے شہر کوفے لڳا، کوفہ امن دی جاہ ہے، اتھاں آ کے خوش وس پوسیں۔ اے جملے میں ایویں پڑھدا رہنداں، خط لکھ ٻیٹھا ہے پر دل اچ مطمئن کوئی نہیں۔ کوفے دے وچ ہک کمینے شخص نے حاکم شام دو خط لکھا۔ سارے لعنت چا کرو، ثواب ہوسی۔ بھئی جیڑھا تیݙا کوفے دے وچ گورنر ہے، بڑا سست ہے، کوئی ہور کوفے دا گورنر ہے تاں بݨا کے بھیج۔ ابن زیاد حرامی تے سارے لعنت کرو۔ تاں اس ظالم نے ابن زیاد حرامی کوں کوفے دا گورنر بݨا کے کوفے بھیجا۔ ایں کوفے دے علاقے دا جائزہ گھدا، ایں سپاہیاں کوں آکھا، لوگاں کوں ݙراؤ، دھمکاؤ، اے کوفے دے بے وفا لوگ ہن، انعام دے لالچ اچ چھوڑ ویسن۔ بابے جو پڑھدے ہن، کنہاں کوں ݙرایا، کنہاں کوں دھمکایا، کنہاں کوں قتل دیاں دھمکیاں، کنہاں کوں لالچ ݙتا۔ کوفے دے بے وفا لوگ ہن، انعام دے لالچ اچوں ایمان کوں چھڑیندے ڳئے تے ظالم دے نال کھڑدے ڳئے۔ جیڑھی آخری نماز پڑھائی ہے نا حسین دے وکیل باجماعت، جݙاں شروع کرائی ہیس نماز تاں کافی تعداد اچ حاجی صاحب نمازی ہن۔ جݙاں سلام ولائس نا جوانو، تے پچھاں تے مڑ کے ݙٹھس، چند بندے باقی بچے۔ ایݙی ٹھیس پہنچی ہے جناب مسلم دے دل تے۔ مسلم کوں روندا ݙیکھ کے ہانی کول آ کھڑے۔ ہتھ جوڑ کے آہدے ہیں، سردار کیوں پئے روندے ہو؟ سید آہدے، ہانی اے ݙسا، اے باقی لوگ کن ٹر ڳئن؟ آہدے، سردار کوفے دے بے وفا لوگ ہن، انعام دے لالچ اچوں تہاکوں چھوڑ کے ٹر ڳئن۔ ݙکھ ودھن جناب مسلم دے، قدماں تے ہتھ لا کے آہدے، سردار پریشان نہ تھی، آ میݙے نال ڄل، میݙا مہمان تھی، کہیں دے دم اچ دم ہے جو تہاݙے نال اچا الاوے۔ کہیں دی جرات ہے جو تہاݙے نال اچا الاوے۔ نال لا کے گھر گھن آیا، علیحدہ مکان ݙتا، کھاݨے پیش کیتے۔ ہک ہور کمینے شخص ابن زیاد کوں خبر ݙتی بھئی تیں شہر دے ٻاہروں ناکہ بندی کرائی ہوئی ہے، حسین دا وکیل تاں ہانی دے گھر ٹکݨے۔ ایں ظالم سپاہیاں کوں بھیجا ہے، ونڄو ہانی کوں پکڑ کے میݙے دربار اچ گھن۔ اے ظالم پکڑ کے گھن آئن، ہانی دے سامݨے آ کھڑے۔ ظالم ݙس کیوں سݙئی میکوں دربار اچ؟ اے کمینہ آہدا ہے، ہانی اڳے وی توں اپݨے قبیلے دا سردار ہیں، تیکوں کہیں شے دی کمی نہیں، اگر جو کجھ چاوݨا ہووی، او سامݨے ݙیکھ خزانہ دے منہ کھلے پئن، جتنا کجھ ضرورت ہی چا گھن، ہک کم توں کر، حسین دا وکیل ساݙے حوالے کر۔ تساں چپ کر ڳئے ہو، اے تڑپ ڳیا ہے تے ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، ظالم بکواس بند کر، کݙہیں کہیں مہمان ہی مرائے؟ او ظالما، میݙی زبان کٹی سڳدی ہے، گردن کٹی سڳدی ہے، میں اپݨا سردار کہیں کمینے دے حوالے نہ کر سڳدا۔ مرحبا، مرحبا، ساری کوشش کرو، کوئی نوکراں سہی، نوکراں ہر عزادار ماتمیندا۔ آہدے ہانی وت تیکوں سزا ݙتی ویسی، تیکوں قتل کرایا ویسی۔ ایویں شیرانہ انگڑائی گھدیس تے ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، ظالم توں سزا بھلا، میݙو ݙیکھ، میں حسین دا محب ہاں۔ ایں کمینے سپاہیاں کوں اشارہ ݙتا ہے، جلدی کرو، ایکوں تخت پھٹے تے لٹا کے ایندے ہتھاں دے وچ میخاں لاؤ تے ایکوں چابک مار مار کے مار چھوڑو۔ میکوں منبر حسین دی قسم ہے، جملے اوکھے ہوندن، تہاݙے ݙل کول بندہ کنارہ کر کے گزر ویندا ہے۔ جیویں انہاں ظلم کیتا، ظلم دے نال حسین دے وکیل دے میزبان کوں شہید کیتا۔ ہݨ جیڑھے بندے ویݨ کر کے رووݨ دے عادی ہو، ہک سوال کرینداں، میکوں جواب ݙیوائے۔ کہیں گھر دے وچ ملنگ کوئی بندہ مہمان آوے، کہیں گھر دے وچ قبلہ کوئی بندہ خان جی مہمان آوے، اوندا میزبان مارا ونڄے، وت مہمان کیویں ویندا ہے؟ کیویں ٻچڑاں کوں چیندا ہے، ہاں دے نال لیندا ہے، تے رو رو کے آہدے، میݙے ٻچڑے، تہاکوں کتھ لکاواں، جنتے جو ݙیہداں، میکوں قاتل نظر آندن۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جی بابا، جی نوکراں جوانیاں ماݨے۔ ایویں ٻچڑاں کوں چا کے روندا ہی آندا ہے، ٹردا ہی آندا ہے۔ مقدمین پڑھݨ والے پڑھ ڳئے، ݙوہاں ٻچڑاں کوں نال لا کے کوشش کیتس، قاضی دے دروازے تے آ کھڑے۔ دستک ݙتس، قاضی دروازے تے آئے۔ کون؟ حسین دا وکیل۔ قاضی منت لا، میݙا زمانہ دشمن ہے، اڄ دی رات میکوں تے میݙے ٻچڑاں کوں پناہ ݙے چا۔ کل صبح دا ݙینہہ تھیسی، اساں پردیسی ہیں، ٹر ویسوں، تہاݙے ٻچے ہی عزادار ہن۔ میکوں ممبر حسین دی قسم ہے۔ اے آہدے مسلم تئیں اعلان نہیں سݨا جو کوفے دیاں ڳلیاں اچ اعلان ودا ہوندا ہے، حسین دے وکیل کوں یا اوندی جوڑی کوں کہیں پناہ ݙتی، اوندا گھر جلایا ویسی، اوندے ٻچے مرائے ویسن۔ آہدے میں اے نہ کر سڳدا۔ سید آہدے وت ہک منت لا، چلو میکوں پناہ نہیں ݙے سڳدا، اے 5 منٹ میݙے ٻچڑاں کوں اپݨی حویلی تاں کھڑا چا۔ او سامݨے ڳلی ݙٹھی ہئی، جݙاں میں ڳلی دا موڑ مڑ ونڄاں، انہاں کوں چھوڑ ݙیویں۔ آہدے میں اے وی نہ کر سڳدا۔ وݙا تاں چپ ریہا ہے، چھوٹے نے پیو دا دامن پکڑے۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدے، بابا ایندیاں منتاں کیوں کریندیں؟ توں اے ڳلی ٹر ونڄ، اساں اے ڳلی ٹر ونڄ۔ بابا وت جینداں کوں جیندے پئے ملسن۔ کولوں پردے داراں دے ویݨ ودھ ڳئن۔ یقیناً پردے دے اندروں لاہور دی ملکہ مکاݨ جھلݨ آئی ہوسی۔ ہک منزل ودھا تیکوں ویݨ سݨاواں۔ رووݨ والے لوگاں، بے آس تھی کے قبلہ، اے ایویں ݙوہاں پتراں کوں ہاں نال لائس۔ کہیں ویلے چھوٹے دا منہ چمدا ہے، کہیں ویلے وݙے دا منہ چمدا ہے، تے رو رو کے آہدے، میݙا لال، میں تہاکوں کتھ لکاواں؟ تہاکوں کتھ گھن ونڄاں؟ آسمان دو منہ کر کے فرمیندن، میݙا اللہ، میݙی پہلی تے آخری دعا قبول کر، میݙے ٻچڑاں تے نیندر غالب کر۔ کوئی تے نکی اولاد آلے ٻیٹھے ہوسو، مسلم دی دعا دے لفظ بھائی جان نہن مکے۔ ݙوہاں شہزاداں کوں پیو دے مونڈھاں تے نندر آ ڳئی۔ ݙوہاں کوں چا کے کوفے دی ہک ویرانی ڳلی تے مٹی تے سمائس۔ اگر سمجھ نہ آئی ہوئی تاں اینج چا ݙساواں، چھوٹے دی ٻانہہ چا کے وݙے دے ڳل اچ پاتیس، وݙے دی ٻانہہ چا کے چھوٹے دے ڳل اچ پاتیس، تے وݙے دا منہ چم کے آہدے، میݙا لال یاد رکھیں، اے تیݙا چھوٹا بھرا اے۔ اے رات کوں ݙردا ہے، اڄ توݨی میݙے نال سمدا رہے، اڄ توں بعد بھرا دی پارت ہووی، ایکوں رلے سماویں۔ ہک ڳل دا خیال رکھیں میݙا ٻچڑا، اے نہ چولا پا سڳدا ہے، نہ لہا سڳدا ہے، کتھائیں چولا لہاوݨا پووی، بھرا دا چولا آپ لا۔ حوصلہ، حوصلہ میݙا چن، حوصلہ کر۔ جی بابا، جی سائیں، جی نوکراں جوانی ماݨے، جی نوکراں سائیں۔ جی بابا، جی بابا، کتھائیں چولا لہاوݨا پووی تاں بھرا دا چولا آپ لہاویں۔ او میں صدقے تھیواں۔ بڑے وعدے کیتن، بڑے وعدے کیتن جناب مسلم نے پتراں نال۔ جناب مسلم اے نہیں جو پتراں کوں ٹر کے مل کے ٹر پیا، نہیں۔ پتراں دا منہ چم کے ٹر ونڄے ہا۔ ایویں ٹر ونڄے ہا، چند قدماں تے ونڄے ہا، وت پچھاں تے ول آوے ہا، وت ٻچڑاں دا منہ چمے ہا۔ وت ٹر ونڄے ہا، وت ٻچڑاں دا منہ چمے ہا، متھا چمیا تے آکھیا، میݙے لال، میݙا وس جو نبھی لڳدا۔ ساری رات بھائی جان حسین دا وکیل کوفے دیاں ڳلیاں اچ ٹردا ریہے۔ تہجد دے ویلے ہک مومنہ مائی ہے جیندے دروازے دے سامݨے آ ٻیٹھن، بے آس تھی کے ایویں تلوار تے متھا رکھی ٻیٹھن، روندے ٻیٹھن۔ مسلم دے رووݨ دی آواز طوہ نامی عورت اپݨی حویلی سݨی، ایویں دروازے تے آئی ہے، دروازے دے ویلک اچوں ݙٹھس کوئی جوان ہے جیڑھا زار و قطار ٻیٹھا روندا ہے۔ ایویں دروازے چوں جھاتی پا کے آہدی ہے، وے ویرݨ کوئی گھر وی تاں ٹر ونڄ۔ حسین دے وکیل کوں فوجاں ودیاں ڳولیندیاں ہن۔ رنے حسین دا وکیل تے رو کے آہدے، کیا ݙساواں، جے گھر میݙا اتھ ہوندا مائی، تیݙے در تے کیوں ٻہہ رہندا، میں ٹردا ہاں اتے ٹر نہ سڳدا، میکوں کھا ڳئی درد ٻچڑاں دا۔ فرمیندن، کتھ وطن ریہا، کتھ سڄݨ ڳئے۔ حوصلہ میݙا چن، حوصلہ۔ جی بابا، جی نوکر۔ جی نوکر ہاں بابا، نوکر ہاں۔ بسم اللہ کراں، شالا اپݨے غم اچ کݙاں نہ رووو۔ حق ایویں بݨدا ہے غریباں دے غم اچ ہائے کرݨ دا۔ بسم اللہ کراں سائیں، شالا، شالا اپݨے غم اچ کݙاں نہ رووو۔ ایندے دل اچ بھول پیا ہے، ایندے دل اچ بھول پیا ہے، ایویں تھوڑا جیہاں دروازہ کھولیس۔ آہدی ہے، ویرݨ جے ناراض نہ تھیویں، میݙے دل اچ بھول پئے پوندن۔ اپݨا تعارف کرائی، پھر سڳدیں تاں اپݨے پیر دا تعارف کرا۔ امیر او بندہ جیہاں ہائے نہیں کیتی، جݙاں آکھیس نا اپݨے پیر دا تعارف کرا، بے وس اکھیں وس پئین تے رو کے فرمیندن، پیر میݙا شبیر ہے بی بی، جیندا لائق عباس بھرا ہے، بابا جیندا حیدر ہے اتے امڑی پاک زہرا ہے۔ آہدے میں اوں سردار توں نکھڑ پیاں، میکوں ڳئی اے ویہڑ سپاہے۔ ݙو ٻال آہن مئی نال میݙے، تیݙے کوفہ شہر ونڄ۔ رو گھنو، رو گھنو، زندگی دا کوئی پتہ نہیں۔ ہو سڳدا ہے متاں کہیں دی آخری ہووے۔ جی جوانی ماݨے، جی نوکر ہاں بابا۔ جی بابا، لکھ واری آکھاں جوانی ماݨے۔ جݙاں ایکوں پک ہو ڳئے نا، ایکوں پک ہو ڳئے جو حسین دا وکیل ہے۔ بابا تیݙی لڑھدی ہائن دی قسم، وت دروازے تے کھڑی نہیں۔ جناب مسلم دو ایویں ای ہے جیویں جھک دو پاݨی آندے۔ جناب مسلم دے قدماں تے ہتھ لا کے آہدی ہے، سردار میݙے تے رنج نہ تھیویں، میکوں خبر نہیں جو تہاݙے لال ہن، توں حسین دا وکیل ہیں۔ او جوانو ماتمیو، جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، آہدی ہے، سردار اپݨا تعارف کرائی، آ ہݨ میں تیکوں اپݨا تعارف کریندی ہاں۔ رنی ہے تے رو کے فرمیندی ہے، توں وکیل حسین دا ہیں تے کنیز بتول دی میں ہاں۔ آ گھر وی حاضر، سر وی حاضر، ٹک کول میݙے مہمان ہے۔ آہدی ہے، ہک لحظہ چا کڈھ ساہی، میں پکا گھن آواں طعام ہے۔ آواز آیا، بی بی زہرا دا ٻچڑا، تیݙے ڄاݨ سمے۔ ہر بندہ انہاں ویݨاں تے نہیں رو سڳدا۔ جنہاں کوں قدر ہے انہاں لفظاں دی، اوہے ہائے ٻیٹھے کریندن۔ او میں صدقے تھیواں، مصلے تے ٻہہ کے بدرو لکھ پڑھ ڳئے۔ نال لا کے گھر گھن آئی، علیحدہ مکان ݙتا، کھاݨے پیش کیتے۔ جناب مسلم دے سامݨے آ کے کھاݨے رکھیس۔ آہدی ہے، سردار بکھا ودا ہوسیں، کھاݨا کھا۔ عورت آہدی ہے، کھاݨا کھا۔ حسین دا وکیل مڑ مڑ پچھاں ڳلی آلے پاسے ݙیہدے۔ ہتھ جوڑ کے آہدی ہے، سردار، میں کھاݨے دا آہدی ہاں، تساں مڑ مڑ ڳلی آلے پاسے ݙیہدے ہو۔ پچھاں تہاݙی کوئی قیمتی شے رہ ڳئی ہے؟ رنن تے رو کے فرمیندن، ݙو فرزند دلبند میݙے، تیݙے کوفہ شہر اچ نکھڑے۔ جاں قسمت اللہ راضیاں تے، جݙاں تیݙا ہتھ ونڄ اپڑے۔ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، سردار، میکوں کیویں خبر تھیسی جو تہاݙے لال ہن؟ سید آہدے، ہے نشانی اللہ راضیاں دی، اڄو ہوسن میلے کپڑے۔ منہ چم کے آکھیں، بابا دعائیں ݙیندا ہاوے، میݙے جڳ پردیسی۔ سارے رلو، سارے مکاݨی رلو۔ ہو سڳدا متاں کہیں دی آخری ہووے۔ بس انتظار مکاواں۔ او جوانو ماتمیو، سید آہدے، بی بی، مائی اے کھاݨے چا گھن۔ میݙے تاں نال ݙو ٻہہ کے رلے کھاندے ہن۔ پھر سڳدیں تاں میکوں مصلی عبادت وچھا ݙے۔ میں اللہ دی آخری نماز پڑھداں۔ عورت مصلی عبادت وچھایا۔ جݙاں جناب مسلم نے نماز شروع کیتی تے سلام ولائس نا بابا، پچھاں تے مڑ کے ݙٹھس، عورت دروازے تے بھاری بھاری چیزاں ودی رکھدی ہے۔ جناب مسلم فرمیندن، بی بی، مائی، کیا ودی کریندی؟ ہتھ جوڑ کے آہدی، سردار، دشمن زمانہ ہے، میکوں لڳدا ایویں جو تہاݙے دشمن دروازے تے آ ڳئن۔ میں دروازے مضبوط پئی کریندی ہاں۔ ہک ٻلہا چا ٻچے کوں یار، کیوں ماحول خراب کریندن؟ او میں صدقے تھیواں، میݙو ݙکھائے۔ جوانو ماتمیو، میکوں منبر حسین دی قسم۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو۔ سید آہدے، بی بی، مائی، پھر سڳدیں تاں میکوں میݙی تلوار چا ݙے۔ اے آہدی، سردار، اے اتنی تعداد اچ ہن سپاہی، تساں کلھے ہو۔ سید آہدے، گھبرا نہیں، میکوں میݙی تلوار چا ݙے۔ توں مکان دی چھت تے چڑھ ونڄ، اے بے وفا لوگ، انہیں نہ حیا نہیں کرݨا۔ تے پریشان نہ تھی، میکوں لڑدا ݙیکھ، ݙیکھاں اڄ ہاشمی جوان لڑدے کیویں۔ تلوار کیتیس، دروازے تے آئے، دروازہ کھولینے تے فرمیندن، ظالمو حیا کرو، میں آپ تاں نہ آیا، تساں میݙے سردار دو پتہ نہیں کتنے خط لکھن، میکوں میݙے سردار حسین بھیڄے۔ ہݨ ٹائم وے حیا کرو، انہاں ظالماں کوئی حیا کیتا ہے؟ ٻولو، میکوں منبر حسین دی قسم ہے، ہر پاسوں انہاں کمیناں حملہ کیتا۔ حسین دے وکیل نے قبلہ ایہو جیہاں جواب ݙتا، ایہو جیہی جنگ کیتی۔ مقدمین پڑھݨ والے پڑھ ڳئے جو کوفے دیاں ڳلیاں دیاں جیڑھیاں نالیاں ہن نا، او خون نال بھریچݨ لڳ ڳئیاں۔ بسم اللہ کراں، جیڑھے چند سپاہی بچے او واپس ابن زیاد دے کول ڳئے۔ آہدن جلدی کر، سپاہی ٻئے بھیڄ۔ اے ظالم آہدے، اے ݙساؤ لڑݨ والے کتنے ہن؟ اے آہدن لڑݨ والا تاں ہک ہے۔ آہدے ظالمو شرم نہیں وی آیا؟ 1500 بندے کول ہک نہیں مارا؟ اے آہدن آ ساݙے نال ڄل کے ݙیکھ تاں سہی، جݙاں حملے توں فارغ تھیندے نا، اچے جئیں ٹٻے تے چڑھ ویندے تے رو کے آہدے، اکبر دا بابا، اڄ میݙے نال عباس ہووے ہا، اڄ میݙے نال اکبر ہووے ہا، میں کلھا نہ مریواں ہا۔ جی بابا، جی بابا، ہک منزل ودھاؤ، ویݨ سݨاواں۔ ویݨ سݨاواں، زندگی دا کوئی پتہ نہیں۔ غریب دا جنازہ آوݨا ہے۔ او میں صدقے تھیواں، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ جوانو ماتمیاؤ، اے ظالم آہدے ہاشمی جوان ہے۔ ایویں تہاݙے قابو نہ آسی۔ ڳلیاں دے وچ گڑھے کھودو، اتے کوئی نہ کوئی شے سٹ چھوڑو، ہک پاسوں حملہ کرو۔ اے لڑدا لڑدا کہیں گڑھے دے وچ آݨ کے جھݨ پیا نا تاں وت پکڑ گھنائے۔ انہاں ظالماں ڳلیاں دے وچ گڑھے کھودن۔ ہک پاسوں بابا حملہ کیتا نے، حسین دا وکیل ایویں پچھڑو داند لڑدا ہا۔ آخر کار کہیں گڑھے دے وچ آݨ کے جھݨ پین۔ ملنگ تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، بڑے ظلم دے نال میݙے مولا دے ہتھ ٻدھے نے۔ ایویں نال ہی لئی آندن، طعنے آندے مریندن۔ او جوانو ماتمیو، میکوں منبر حسین دی قسم، سمجھ نہ آئی ہووی تاں تکھا ٹر نہیں سڳدا، مٹھا ٹرݨ نہیں ݙیندے۔ اے نال لئی آندے ہن، ٹردے آندے ہن، جناب مسلم دیاں اکھیں نہیں، کوئی ساوݨ دے بدل جاری ہن۔ رو کے فرمیندن، کوئی ہے جیڑھا میکوں ہک گھٹ پاݨی پلاوے؟ جیڑھے جوان ویݨ کر کے روندے پئے ہو، مینوں منبر دی قسم ہے، تاریخ آہدی ہے کمسن ٻچہ ہے، اے ڳل سݨی، جام پاݨی دا چا کے جناب مسلم دے کول آئے۔ جناب مسلم دے ہتھ تے قبلہ پاݨی رکھا ہے، جناب مسلم نے پاݨی پیوݨ دا ارادہ کیتا ہے۔ منبر دی قسم ہے، جہان خان آلیو میکوں معاف کرائے، ہک کمینی عورت پتھر دا وار کیتا ہے۔ جناب مسلم دے سر تے پتھر لڳے، ہونٹ زخمی تھی ڳئے۔ سید آہدے میݙا ٻچڑا، اے پاݨی دا رنگ تاں سرخ ہو ڳیا ہے، ایہو پاݨی دیوار تے ویٹ چھوڑ۔ اڄ توں ٹھیک 32 ݙینہاں بعد اینوں بھیݨ تے بھرا لنگھسن۔ سید آہدے بھیݨ محملی چ ہوسی آ، بھرا سانگ تے ہوسی آ۔ انہاں کوں آکھیں تہاݙا وکیل ہی تسا مارا۔ نہیں آیا او، نہیں آیا جئیں ماتم نہیں کیتا۔ انہاں کوں آکھیں تہاݙا وکیل ہی تسا مارا ڳئے۔ جی بابا، جی بابا، ہتھ کیوں بندے جوانی ماݨے؟ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، او جوانو ماتمیو، انہاں کمیناں کوئی نہیں منی، نال لا کے ابن زیاد دے دربار اچ گھن آئن۔ اے کمینہ آہدے مسلم توں کن ونڄ سڳدا ہاویں، میں بڑے بڑے انتظام کرائے ہوئے ہن۔ ہݨ ہی ٹائم I, وقت آئی، میکوں امیر سݙ۔ جݙاں آکھس میکوں امیر سݙ، ایویں شیرانہ انگڑائی گھدیس، ایندی اکھ اچ اکھ پا کے آہدے بکواس بند کر، میݙا ہکو امیر ہے جیڑھا زینب دا ویر۔ او میݙی زبان کٹی سڳدی ہے، گردن کٹی سڳدی ہے، میں آپ کہیں کوں سردار نہ سݙ سڳدا۔ جی بابا، جی بابا، جی نوکر سائیں، نوکر سارے رلو نا جیڑھے رہ ڳئے ہو بابا۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، کیݙی کریم ہے حسنین دے ݙکھے پاسے آلی ماء۔ جیڑھے ویلے حسین دے وکیل نے آکھے میݙا ہکو امیر ہے، جیڑھا عالیہ دا ویر ہے۔ دربار دے کہیں پاسے نال آواز آئی ہے، بھلا مسلم، تیں اوکھے ٹائم میݙے ٻچڑے دی امیری دی گواہی ݙتی ہے، میں وعدہ پئی کریندی ہاں۔ بی بی آہدی ہے، توں قیامت تک امیر سݙیندا رہ۔ او زمانہ میݙے حسین کوں غریب سݙے۔ سر دا پرسہ، سر دا پرسہ، جیڑھے ماتمی ٻیٹھے ہو یار۔ جی بابا، حوصلہ میݙا چن۔ اے امیری تے غریبی والا لقب، امیری تے غریبی والا لقب حسنین دے ݙکھے پاسے والی ماء عطا کیتا ہے۔ بھئی حق نواز، ہݨے مجلس مک ویسی۔ اے چھوٹے ٻال ٻیٹھن، اے چھوٹے ٻال ٻیٹھن سامݨے گیٹ تے، انہاں کول پچھیں، اڄ سیدزادے کہیں دا مضمون پڑھے؟ زید بھرا، اے چھوٹے ٻال ہی آکھسن جو حسین دے وکیل دی غربت، امیر مسلم دی شہادت پڑھیس۔ ݙاہویں والے ݙینہہ کوں کوئی ذاکر حسین دی شہادت پڑھے، کہیں ٻال کول پچھسیں، او وی آکھسی جو حسین غریب دا مضمون پڑھے۔ اے امیری تے غریبی والا لقب حسنین دے ݙکھے پاسے والی ماء عطا کیتا۔ ہائے، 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 او میں صدقے تھیواں۔ ہک منزل ودھا تیکوں ویݨ سݨاواں۔ او جواناں ماتمیاں، او کمینہ دا ہاشمی جوان ہے، منݨی کوئی نہیں۔ ایکوں دارالامارہ دی چھت تے گھن ونڄو، ایندا سر قلم کر کے گھن آؤ۔ قبلہ، پوڑیاں چڑھیندے آندے ہیں۔ ہک پوڑی چڑھیا، کمینہ ظلم کریا، اڳلی پوڑی تے متھا لڳیا، آکھیا، ظالمو حیا کرو، او مہماناں نال ایویں تاں نہیں۔ پتھر دل بندہ جے ہائے نہیں کیتی۔ نال لا کے میݙا ویر ہݨ دارالامارہ دی چھت تے گھن آئے۔ تنخواہ دار جلاد کمینہ تلوار چائی کھڑا ہے۔ آہدے، مسلم، تیݙے کوئی دل دی حسرت ہے ݙسا، اساں پوری کریندے آئے۔ تڑپے حسین دا وکیل، انہاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، آݨ ملاؤ، او جوڑی میݙی میݙے دل وچ ٻہوں ارمان اے، منہ چم وگھنا۔ لے آؤ جنازہ، لے آؤ جنازہ۔ سارے رلو یار، سارے رلو، زندگی دا کوئی پتہ نہیں۔ روندن تے رو رو کے فرمیندن، آݨ ملاؤ، جوڑی میݙی میݙے دل وچ ٻہوں ارمان، او منہ چم وگھنا۔ رو گھنو، رو گھنو، زندگی دا کوئی پتہ نہیں۔ جنازہ پیا آندا ہے، اے حسین دے وکیل دا جنازہ پیا آندا ہے۔ صرف رستہ ݙیسو، اٹھݨا نہیں۔ میں آہدا پیاں، حالے میݙو ݙیکھو، کیونکہ فطرت زمانے دی، پرویز بھرا، فطرت زمانے دی، جݙاں گھراں چوں جنازے نکلدن، پردہ دار نال لڳے آندن، متاں مسلم دیاں دھیاں نال آئی ہوون، متاں ابا دی بھیݨ نال آئی ہووے، آکھے میݙے وارث دا کیڑھا جرم؟ ہتھ نہ بنھو جوانی ماݨے، ہتھ نہ بنھو۔ رستہ ݙیسو، رستہ ݙیسو۔ باقی ٻاہندے ویسو میݙے ویر، ٻاہندے ویسو۔ منزل اوکھی ہے، منزل اوکھی ہے، اللہ ڄاݨے عزادار برداشت کیویں کریسن۔ ہائے، او میں بھیݨیں دے پردے قربان کراں۔ بھائی جان، اینوں تے منظر ہے، اونوں کیڑھا منظر ہے؟ منزل ذوق تے اکبر دے بابے دے دیرے لڳے ہوئے ہن۔ صبح the time حسین مصلے تے تسبیح ٻیٹھا پڑھدا جو اچانک خیمہ دے دروازے تے غازی دے رووݨ دی آواز سݨی آئی۔ سید آہدے، غازی تیکوں کئیں روایا ہے؟ آہدے، مولا پچھلی رات ہر بی بی کوں نیندر آئی ہے، میݙی بھیݨ کوں نیندر نہیں آئی۔ خیمہ دیاں چوباں چا نپیندی آئی، طݨاباں چا نپیندی آئی۔ کوفے ݙے منہ کر کے آہدی ہے، مسلم جلدی ولے آ۔ تیں تاں عید تے جوڑی ملاوݨ دا وعدہ کیتا، آپ تاں ماریا ڳیوں، میݙی جوڑی دی کوئی خبر۔ ہتھ نہ منو جوانی ماݨے، ہتھ نہ منو نا۔ پتھر دل بندہ جے ہݨ تک ہائے نہیں کیتی۔ سید آہدے، غازی کوفے نہ ونڄ، کوفے آلا میں منظر تیکوں اتھائیں ݙکھینداں۔ کوئی ہے تاں پاݨی پلاوے۔ میں نہ چاہندا بھائی جان، جیڑھا بناوٹ کرے کوئی اتھائیں موت آ ونڄے۔ میکوں منبر حسین دی قسم ہے، میݙا ویرݨ میں آہداں اے تاں خوش قسمت ہے۔ اے مصائب دے دوران، اے مصائب دے دوران مٹی تے سم ڳیا ہے۔ اڄ ایکوں پاݨی پلاوݨ آلے آسن۔ قربان تھی ونڄاں حسین دی غربت توں۔ کربلا دا میدان آ، ہر کوئی آہدا مارو ایندے چھڑاوا۔ منزل اوکھی ہے یار، منزل اوکھی ہے نا۔ حوصلہ میݙا چن، حوصلہ کر۔ ہتھ جوڑ کے آہدے کوفے ونڄݨ ݙے، سید آہدے غازی کوفے نہ ونڄ، کوفے آلا منظر میں تیکوں اتھائیں ݙکھینداں۔ میݙے وطن آلیو، میݙے امام نے دو انگلیاں دراز کیتی ہن۔ غازی کیا ݙٹھا ہے؟ دارالامارہ دی چھت ہے۔ جناب مسلم انج کھڑوتا ہے جیویں میکوں منبر دی قسم ہے، ہݨ قدماں تے متھا مارس۔ آہدے ہݨ تاں کوفے ونڄݨ ݙے۔ مولا کمینے میݙے بھرا دا سر تن نالوں جدا کریسیں۔ میں بھرا دا سر ونڄ جھلیساں۔ سید آہدے غازی جیویں اتاں ݙٹھئی ایویں تلے ݙیکھ۔ غازی کیا ݙٹھا ہے؟ کوئی کالے برقعے آلی بی بی ہے، جیڑھی جھولی بݨائی ودی ہے، آہدی اللہ، او میں بقیع چھوڑ کے آئی ودی ہاں۔ یا الٰہی ماتم قبول فرما، شہنشاہ دا ظہور فرما۔ بس سارے ٻہہ کے، اٹھݨا نہیں، اٹھݨا نہیں، ٻہہ کے مکاݨ ݙیو۔ او جوانو ماتمیو، مینوں منبر دی قسم، جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، بڑی بے دردی دے نال جناب مسلم دا سر تن نالوں جدا کیتا نے۔ 12 محرم دا ݙینہہ ہا، جݙاں علی دیاں دھیاں دا لٹیا ہویا قافلہ کوفے دے صدر دروازے تے آیا ہے۔ مسلم دیاں دھیاں کھڑے محمل توں لہݨ لڳ ڳئیاں۔ جناب سجاد دی آواز آندی ہے، کیوں پئیاں لہندیاں؟ آہدیاں، سجاد، ساکوں بابے دے خون دی خوشبو پئی آ۔ سید آہدے ذرا اتاں تے ݙیکھو، جݙاں اتاں تے ݙٹھا نے کوفے دے مین دروازے تے بابے دا لٹکا ہویا سر۔ تساں برداشت نہیں کرݨا، چھوڑ ݙیواں یا پڑھاں؟ چھوڑ ݙیواں یا پڑھاں؟ ٻول کے جواب ݙیو۔ او میݙے وطن دے غیور عزاداراں، او جواناں، منبر حسین دی قسم، مسلم دیاں دھیاں کھڑے محمل توں لتھیاں ہن، پیو دے سر دے تلے آ کھڑیاں ہن، ہتھ آزاد ہووے نا تاں جھولی بݨاوے نا۔ مسلم دی وݙی دھی ایویں پیو دے سر دو ݙٹھا ہے، جیڑھا ویݨ کیتے سݨاواں۔ رو کے آہدی ہے، ہک واری اکھیاں بھا، ہائے تیݙی قیدݨ دھیاں۔ سر دا پرسہ، او ساݙے کھل ڳئے نی سر دے۔ حوصلہ کرو، حوصلہ کرو۔ جناب مسلم دے سر پرواز کیتا ہے، دھیاں دے کول آئے، فرمیندن، میریاں دھیاں حکم کرو۔ ایویں پیو دے ݙٹھا نے، رو کے آہدن، بابا ہک سوال کریندیاں، جواب ݙیوائے۔ مسلم آہدے، ݙسو میریاں دھیاں۔ مٹی تے جھݨ پئین، رو کے آہدن، بابا ہکے ڳل دا جواب ݙے۔ او کنگھیاں ݙے کے او ماہن ٹورے، بابا ݙس تیں او کتھاں چھوڑے ساݙے ویراں دا۔ یا الٰہی، ماتم قبول فرما۔ بڑا ݙکھ لڳدا ہے، بڑا ݙکھ لڳدا ہے جیلے بندے ہائے نہیں کریندے۔ جو جوانو ماتمیاں رو کے فرمیندین، بابا ہکے ڳل دا جواب ݙے، او کنگھیاں ݙے کے او ماہن ٹورے۔ جیڑھے حلقے دے ماتمی او سامݨے آؤ، ہو سڳدا ہے متاں کہیں دی آخری ہووے۔ آندے سال ہی محرم تے اللہ ڄاݨے کون روسی۔ جیڑھے جوان کھڑے ہو، میکوں ممبر دی قسم ہے، اے تاں ڳل کیتی ہے جناب مسلم دیاں دھیاں۔ مسلم وی کوئی دھیاں تے سوال کیتا یا کونا؟ فرمیندن، انہاں بھراواں دا پچھا وے جیڑھے میݙے نال آئن۔ میں جو چار ٻچڑے وطن تے چھوڑ آیا می، مٹی تے جھݨ پئین، رو کے آہدین، کیا ݙساں، او جوڑی کُس ڳئی او مامے نال، او شام غریباں، او بھیڑ وچالے، ساتوں نکھڑ ڳئے ݙو۔ سارے سر دا پرسہ ݙیو، سارے سر دا پرسہ ݙیو، جتھاں جتھاں کھڑے ہو سر دا پرسہ ݙیو۔ او جواناں ماتمیاں، میکوں ممبر دی قسم ہے، کنٹرول کریسو۔ رووݨ والے لوگاں، اس توں وݙی غربت کیا ہوسی؟ جناب مسلم، جناب مسلم دے سر پرواز کیتا ہے، جناب سجاد دے سامݨے آئن، تڑپ ڳئن، رو کے فرمیندن، کیوں گھنیں زینب بازار دے وچ، میکوں ݙس چا دین دا حاج، او مک نسل ویندی۔